Et Zurdi. Elle est quelque part, je la trouverai. Il n'est jamais trop tard. Oh, comme un diamant noir pour le monde entier, elle sera à part. Mon aller à Punta Cana, mon aller à Casablanca, mon aller à Barcelona, mon aller à ma chérie, si tu savais. Ma vie c'est la bohème, pars avec moi si tu m'aimes. Je dois m'en aller, te dire au revoir mais sans te faire de la peine. Ah, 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 on verra bien où la vie nous mène. Ah, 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 si oui ou non tu seras ma reine. Pourquoi tu es si belle? Pourquoi tu m'ensorcelles avant de me brûler les ailes? Mais dis-moi comment tu t'appelles. Oh, mais pourquoi tu es si belle? Tu m'en sorcelles avant de me brûler les ailes. Au moins dis-moi comment tu t'appelles. Mon aller à Punta Cana, mon aller à Casablanca, mon aller à Barcelona, mon aller à... Je ne sais pas qui tu es, mais les étoiles m'ont mené à toi et je dois mettre les voiles. Je suis désolé, ne m'en veux pas, je ne suis qu'un homme qui jamais ne se dévoile. Oh, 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 on verra. Avant de me brûler les ailes. Mais dis-moi comment tu t'appelles. Oh, mais pourquoi tu es si belle? Pourquoi tu m'ensorcelles avant de me brûler les ailes? Oh, dis-moi comment tu t'appelles. Oh ma bella, ne m'attends pas. Oh ma bella, tu as le choix. Oh, oh ma bella, ne m'attends pas. Oh ma bella, ne m'en veux pas. Mon aller à Punta Cana, mon aller à Casablanca, mon aller à Barcelona, mon aller à... لا تخبيها. فين شادة؟ فين غابرة؟ لا لا انت اللي فين غابر. وش هو هذاك؟ عبار. انا جيت لبلجيكا. كيفاش شتي؟ لا جيت غير نشوف هنايا كيدايرين الناس وكيدايرين وكيداير البلاد وكيدايرين الثقافة ديالهم سيغتو لا كولتور ديالهم. وبحال بحال تما ولا بحال هنا كيداير تما الدنيا؟ لا لا واش شي طوطال ممكن واحد ديفيرونس كبيره ما بين المغرب وهنايا في بلجيكا هذا زعما واحد شي غير في الترياج ديال لي ديشي عرفتي واحد الفرق كبير هما واخدينها بواحد التفريقه عرفتي كيفرقوا كلشي. La définition d'un encombrant, c'est quelque chose qui n'est pas recyclable et qui est trop gros pour mettre dans son sac poubelle. Okay. Donc il y a beaucoup d'erreurs. Et ça c'est le préposé, donc c'est le personnel qui doit corriger un maximum les erreurs. On a du métal, on a des choses qui ne peuvent pas s'y retrouver. Donc il faut pardon, plus ou moins 5, 6. Bon, attends. On va faire les gros. Comme ça. Ça va? Ça va. عرفتي تجمعنا كاملين حنا المغاربه بلاشكا وجدنا واحد الطاجين عرفتي ديك الطاجين كيطلع ما نعاودش لك
درنا فيه هذاك الصوص الصغير تي هذاك الصغير حيت هنايا كيصوبوا عادي بداك الصوص حنا قلنا لهم 100 دجاج ديال اللحم من غير راه ما تنديروهش كاع وتاني باش نشوفو زعما كي داير عندهم سوبي بيج وداكشي تعاوننا عاوتاني حنايا كاملين تجمعنا وصوبنا داكشي عرفتي طلع داكشي فريمون زوين مع كلنا تعاوننا فيه طلع داكشي واعر بزاف علاش شي يكون زوين على هاد الحساب هذا اجا خليك بديتي صلابه باقي هضرنا فيها هذا نتي ودنا نتي كما نايض لا هضرنا ما كنصليش اذا ما بديتش ولكن كما ما خصك تصلي اوطون كل جمعه فراسك حتى هنايا راه سي باغي حتى هنايا كاين زعما دي جون لي ما كيبراتيكيوش لا ريليجيون كنا ديجا مشينا فيزيتينا واحد ليكليز وشنا هاد القضيه ولكن كاينين كاين هكا وكاين هكا بجوج او فراسك باش نمشيو ليكليز مشينا على رجلينا ما كاين حتى ترونسبور هنايا بصح ماشي كتمشي على رجليك وما كاين حتى عاتي ما كاين حتى بيرسون ممكن تلقاه لا في الزنقه لا في حتى بلاصه ولكن الصراحه انا اللي عجبتني على ناتور هنايا عاتي واعره بزاف زوينه لواحد الدرجه عاتي مختلفه بزاف على المدينه بدا هاد لي شونج كي جاك تسافر صراحه عجبني الفواياج انا بزاف سيرتو اننا شنا واحد البلايص واعرين بحال الغفال شنا واحد الشاطو هنايا ومشينا حتى لواحد الفيستيفال اللي كاين عندهم هنايا في واحد البلاصه سميتها بويه زوين بزاف داكشي تمنيش ولا عجبني بزاف هو الجروب عطي واحد الامبيونس خطيره بزاف Vani. Excusez-moi, je vous en prie. J'aime bien mettre les gens mal à l'aise. خاصك تجي ضروري ان شاء الله خاصك يكون الفلوس تجي تشوف هنايا الناس وتجي تشوف هاد البلاصه كي دايره ان شاء الله ان شاء الله يلا يلا تشاو بسلامه باي باي Qu'est-ce que tu vas faire aujourd'hui Tu vas te faire Qu'est-ce que tu vas faire aujourd'hui Action. C'est dégueu. C'est trop nul ce jeu. Je peux le marier en anglais.